سلام زي خبركم تخطاتلتي بين تيفي هنو مقدام 15 ميازيا زتدالو علتاو زيناتات يزلكم متيلخو كموترو كيساف فصم مدباتنا نختكتاتولنا ندعدمكو بقدامنت ارئيس زينا ኢትዮጵያ ውሽጢ 10 መዓልታት 8 ጋዜጠኛታት ከም ዝኣሰረት CPJ ገሊጹ ኣብ ኣስመራ ኣብ ዘይሕጋዊ ምዝርጋሕ ፊልምታት ዝነጥፋ ትካላት ተቐጽዐን ኣብ ካርቱም መንጎ ሰራዊትን ንኡስ ወታደራዊ ሓይልን ውግእ ተላዒሉ ኢትዮጵያ ኣብ ጉዳይ ግድብ ህዳሴ ግዜ ተቐተላላ ክትብል ግብጺ ከሲሳ ምዝመዛ ባህርያዊ ጸጋታት ሶርያ መመልሱ ከም ዝባኣሰን ካልእን ዝድህስስ መደባት ሒዘልኩም መጽለኹ ሰናይ ናይ ምክትታል ግዜ እንዳተመነኹም ኣብዛ ቻናል ድማ ናይ ወትሩ ተኸታተልቲ ንኽትኮኑ ሳብስክራይብ ብምግባር ናይ ደወል ምልክት ክትጥውቁ ብኽብሪ ይዕድመኩም ኢትዮጵያ ውሽጢ 10 መዓልታት 8 ጋዜጠኛታት ከም ዝኣሰረት CPJ ገሊጹ ዓለም ለኸ ኮሚቴ ሓለዋ ጋዜጠኛታት CPJ ኣብ ኢትዮጵያ ኣብ ቀረባ እዋን ድሕሪ ዝተራየ ተቃውሞ ብውሕዱ 8 ጋዜጠኛታት ኣብ ቀይዲ ከም ዝኣተው ኣፍሊጡ CPJ ሰበስልጣን ኢትዮጵያ ካብ ሕጊ ወጻኢ ጋዜጠኛታት ምእሳር ደው ከብሉን ብሓይልታት ጸጥታ ብልዕሊ ጋዜጠኛታት ዝፍጸም መጥቃዕቲ ክምርምሩን ሓቲቱ ኣብ ዝሓለፈ 11 መዓልታት ጥራይ ኣባላት ጸጥታ ኣብ ኣዲስ ኣበባ 6 ጋዜጠኛታት ኣብ ክልላት ኣምሓራን ኦሮምያን ድማ 2 ጋዜጠኛታት ኣብ ቀይዲ ከም ዝኣተውን 2 ከባቶም ከም ዝተሃረሙን CPJ ኣብ መግለጺ ኣፍሊጡ ኣብ ኢትዮጵያ ውሕዱ 8 ጋዜጠኛታት ተኣሲሮም ኣለዉ እዚ ድማ ኣብታ ሃገር ልዕሊ ናጽነት ፕረስ በሰላ ዝፈጥር ይኽብል ሓላፊት CPJ ኣብ ትሕቲ ሳሃራ ኣፍሪቃ ሙቲኬ ሙሞገሊጻ ዋና ሰነዳ ማዕከል ሚድያ ኣምሓራ ኣባይ ዘውዱ ኣሰናዳይ 4 ኪሎ ሚድያ ዳዊት በጋሻው አሰናዳይ ኢትዮ ሰላም ቴዎድሮስ አሰፋው ሪፖርተር የኛ ሚዲያ ገነት አሰማው አሰናዳይ ነገረ ወልቃይት ሚዲያ አሰፋ ካዳነ ከሞን መስራቲት አሰናዳይትን ኢትዮ ንቃት መስከረም አበራ አብዝዋን ኣብ ቤት ማሰርቲ ይርከቡ ኩሎም ቶም ዝተኣሰሩ ጋዜጠኛታት ኣብ ማሕበራዊ መራኸቢታት ዩቲዩብ ጸብጻባትን ትንታነን ከም ዘቅርቡ ዝተቀሰ CPJ ግጭት ምልዓል ሓዊሱ በስተፈላለዩ ጉዳያት ከም ዝተኸሰሱ ይግለጽ በፍላይ ኣባይ ገነት አሰፋን በቀንዱ ንብሄር ኣምሓራ ዝምልከቱ ፖለቲካውን ማሕበራውን ጉዳያት ጸብጻባትን ትንታነን ዘቅርቡ ኮኑን ከሉ መንግስቲ ፉሊ ኃይል እትክልል ንብታን ዝሓንጽጽ ወጥን አንጻሩ ኣብ ዝተገብረ ምንቅስቃስ በስተሓዘ ከም ዝተኣሰሩ CPJ ሓቢሩ በዘካቶም ኣብ ቤት ማሰርቲ ዝርከቡ ጋዜጠኛታት ኣካይድትን ኣሰናዳይትን መጽሔት ትውፊት ሓበሻ ዓይኒ ኣበባ ግዛው ንCPJ ኣብ ዝሃብቶ ሓበሬታ ኣብ አዲስ ኣበባ ውልቃዊ ጉዳያት ኣብ ዝነበረትሉ እዋን ኣባላት ጸጥታ ኢና ብዝብሉ ሰባት ተጨውያ ከም ዝተመርመረትን ከም ዝተሃረመትን ገሊጻ በተወሳኺ ሪፖርተር EMS ሳሙኤል አሰፋ ኣብ ከተማ ለገጣፎ ለገዳዲ ብዛዕባ ምፍራስ ኣባይቲ ጸብጻብ ከባብ ዝኸደሉ ዝነበረ እዋን ብፖሊስ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ግጭት ኣላዒልካ ብዘይፍቃድ ሰበስልጣን ጸብጻብ ከቅርብ ፈቲኑ ብዝብል ተኸሲሱ ቶም ጋዜጠኛታት ኣብ ማሰርት ከም ዝተጸረፉ ከም ዝተሃሰዩን ከም ዝተሃረሙን ትትካል ተጣብቕቲ ጋዜጠኛታት ካብ ዝረኸቡ ሓበሬታ ከም ዝተረድኦ ገሊጹ CPJ ንማሰርት ቶም ጋዜጠኛታት ብዝምልከት ካብ ፌደራል ፖሊስ ምምሕዳር አዲስ ኣበባ ሚኒስትር ፍትሒ ሃገራዊ ሰልያን ጸጥታን አገልግሎት ኮሙኒኬሽን ክልላት ኦሮሚያን አምሓራን መብርሂ ሓቲቱ መልስ ግን ኣይረኸበን ኣብ ኣስመራ ኣብ ዘይሕጋዊ ምዝርጋሕ ፊልምታት ዝነጥፉ ትካላት ተቐጽዐን ጨንፈር ሕግን ስርዓትን ዞባ ማእከል ኣብ ኣስመራ በዘካየዶ ናይ ምቁጽጻር ንጥፈታት ኣብ ዘይሕጋዊ ንጥፈታት ምዝርጋሕ ፊልምታት ተዋፊረን ዝጸንሓ 25 ትካላት ኤሌክትሮኒክስ ቀጽዑ ሓላፊ ጨንፈር ኮሎኔል ተስፋ ሚካኤል ተስፋጽዮን ነይረና ኣብ ዝሃቡ ሓበሬታ እተን ትካላት መንገዲ ኢንተርኔት ካብ ዩቲዩብን ካልእ መርባት ዘውረድኦም ብባህልን ስነ ምግባርን ጽዩፍ ትሕዝቶ ሒዘን ከም ተረኽባ ኣፍሊጦም እተን ትካላት ነፍሲ ወከፈን 10,000 ናፋ ገንዘባዊ መቕጻዕቲ ከምኡ'ውን ሓደ ወርሒ ክዕሸጋ ከም እተወሰነ ጠቒሱ ድማ ትካላት ኣብ ዝዘርግሖ ትሕዝታዊ ዜግነታዊ ሓላፍነት ክስምዕን ኣተሓሳሲቡ ኣባላት ናይቲ ጨንፈር ብግዶም ወለዲ ደቆም ዝግልገሉሉ ውጽኢት ቴክኖሎጂ ኣብ ትምህርትን ምዕባለን ከውዕሉ መንቲ ክከታተልዎም ብምዝኻር ዝምልከቶም ኣካላት ጎስጓሳቶም ክሕይሉ ተላብዩ ኤሪና ዝተወከሰቶም ወሃብቲ ርእይቶ ድማ እተን በዘይ ሓላፍነታዊ ንጥፈታትን ተቐጽዐን ዘለዋ ትካላት ኤሌክትሮኒክስ ውሕዳት ምዃነን ብምጥቃስ እቲ ቁጽጽራዊ ስርዓት ብሰፍሐን ኪኖ ከተማ ኣስመራ ዝሽፈንን ክኸውን ጸዊዖም ኣብ ካርቱም መንጎ ሰራዊትን ንኡስ ወታደራዊ ሓይልን ውግእ ተላዒሉ
أبرز ختم السودان كارتوما منغون أسوات دروا حيلن سراويت تهاجرن دحرنا معلتي وطريح دمت تخصين نتاقون تسميهم تقون ساب زورياتي ناب سيفيلاو محدران مسجار زقرب حساب زمركوسيوم رويترز عما أكلتها كتما أبتغى وانا بيت سفر سراويت دمت تخصي كم تسمعه يحبر حيلتها تسوها بدقف رابيد سابورت فورس RSF نتم عرفون فرتي كم زتقوات روح أفلوت يركب إذا حيل أغردي موابدو كارتوم كاب زلوام عسكرات حانتي متقعتي كم زتفتسمه كاسيسو نيريم تسراويت بوغنو أبالات نتنوس وتدرو جله وتدروي وانا بيت سحفتن محازي تعرو كم زلو قليسوم مع كان زينا AFP نافنيا سراويت بريجي جنرال نابيل عبد الله بمتقاس حيلتات تسوها بدقف ويكا RSF أب كارتومن أب كالكوابيتات السودان أب زركب حيالو معسكرات سراويت آتكيعهم زبل تسبتساب أغريو يركب قوانتي يغطلالو سراويت دمانة تاقر تتاخ خبر قوبو يفت ماليلوم مع كان زينا رويترز بوغنو أب سميناويت كتماه مورو تخزي كم استخفته نعين مساخر بمتقاس تسبتسيوم على رابع تلفزيون أو كاب زركب وتدرو معسكر حيالتك خوت زرقيو سئلتات كم زم حلالفتون رويترز حبيروم أو رحت كم تخلتشن إسران حدن علوان منقسي كاب زفتسام جميرو جنرالات السودان بتي العلاوي بيت مخرج زبها الأكال أبيلوم كمرحو تسانيعميهم حيلتات هتوت وهاب دقف RSF بمكتل بريزيدنت بيت مخرج جنرال محمد حمدان داقالو يزازم سراويت بوغنو حلاف الولايت بيت مخرج بزخونة جنرال عبد الفتاح البرهان يمرح اتقونسي سلطان ناب سيفيلاوي محدران مسجار أبز غرب حساب نتحايل كل تفدقاب RSFن أبا هقراوي سراويتن موهادن أبز قبرنا يجزي سيرده زت فترة أفلالاي زمركوسيوم تنوس وتدرو حيلة وهدتنا 10 عامت كدناغيو كوانت دلي سراويت سجن دحر كل تعامت كيف تسمعلو زبل امنت يزلوهم معراباوين حيلتاتن مرحتي زوباتاتن كلتيوم وجناتنا توتر كزحلون نابتي سيفيلاوي محدرا ناب نور ملاس زعلم الزرب كملسون اتحساسيبهم نيروميم اتخونتات كيف تحمخانه بعربي ملكتات تراي نيريم اتياب كلتشن اسران حدن زتفتسم علوا منقس سيعبو اتن خلت عامتات زصنحي وتدراون سيفيلاون مرحتي السلطان ابز مراق حلو اوان كم زبقه الذكريم اتسمع ان نوح اوان بريزيدنت السودان عمر البشير مستعليه زتفتسميم اتعلوا منقس كاب زفتسم جميرو جن كاب كارتوم سرع ديمقراسياوي تقاومتات يكايدالو مزمزا بحراوي تسقاتات سوريا بإيسو تباهيلو أمريكا بسوريا كتجبرو نتصنحت مزمزا بحراوي تسقاتات بزحية ملكو تغطلو كام زله تقليصوم از تقلص سراويت أمريكا حدش زتزمت ندادي بعصرتات أبزغط صورو بوطات مليو كاب سوريا نابتي نابرس كلمة محدار كردستان العراق زركب معسكراتو كم زقعزه مع كنزينه أبزك على حلو زلوانيم بوحدو 7 شوعات النادي زتعنا مكاين بسراويت أمريكا تعجبن كاب زوبا حساكا سمينو مبرق سوريا ناب العراق كم زاتوي وزحبر زلوم سوريا بكلتشن 10 حدن دحريز تولعن بسنكي داغماو متتاو زتوغوهارن قچت حدحد كاب زقاطمان دحر كاب سدن نادي كترهبو تخيل زنبرت لعلي 100 بليون دولار كتكسرو تجديدا خمز لايو منغستنايت هاجر بتدغاغا ميك خصص صنيحوم ابت هاجر عسكرو زركب سراويت أمريكا زكايدو زمتان داده نخ قارصون كابت هاجر تقليل خوصن منغس سوريا ابا هاغراوي مغابياتات كقربو زصن حصاويت زاغيت سمع زن كام زرخبه يغلصم ز خمزيلن كل عطوات ميليشياتات ابل علتي اب سمينو مبرق سوريا زركب معسكرات أمريكا زكايدو متقعتات روكيت احيلومو كام زلو يحبرالو ኢትዮጵያ በጉዳይ ግድብ ህዳሴ ጊዜ ተቀጥላላ ክትብል ግብጽ ከሲሳ ምክትል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ግብጽ አብ ጉዳይ አፍሪካ ኢትዮጵያ ኣብቲ ዘካት ዕዘሎ ኣብ ፈለግኒል ተሃንጾ ዘላ ግድብ ህዳሴ ኣብ ዝምልከት ጉዳይ ንዝርብ ዝኸውን ጊዜ እና መሰሰት ጊዜ ብምዕዳግ በዘይ ስምዕ መምላእ ትቕጽል ኣላ ክብል ከሲሱም ነዚ ኣብ አፍሪካ ዝዓበየ መንጨ ውጻት ምዃኑ ዝነገረሉ ግድብ ተሃንጽ ዘላ ኢትዮጵያ ንዝሓለፈ 3 ዓመታት ማይ ክትመልእ ምጽናሕ ዝፍለጥ ኮይኑ ኣብ ክራማት እዚ ዓመት እውን ንራብዓይ ጊዜ ነቲ ግድብ ማይ ክትመልኦ ተጽቢት ይግበር እቲ ሚኒስትር ተማለ ሮብ ኣብ ዘውጾ መግለጺ ነቲ ምስ باي قدب زتحاز مسحابات إثيوبيا نكايرو بوليتيكاوي غيراتو كتبل زخصصتو مجلسات كونينوم زحدش مجلسي معكنا زينا وشت هاجر قبسي زتحاوسه قبر ملسي عاسي ويركب فلوت رقاف منقستي أحمد موسى إثيوبيا نقبس السودان النموقدا إثيوبيا نتعبي قدب هداسي كوني لا كام زهانة ستو حبيروم عربي تلفزيون تقاومو محمد ناصر بوغنو منقستي قبسن مراخب وزوهانن عنصارت قداي حيال مرقصي بزي موسى دوم وقيسوم
ኢትዮጵያ ሱዳንን ግብፅን ብዛዕባ እቲ ግድብ ንዓመታት ኣብ ዝጸንሐ ምስሓብ ተሸሚመን ከም ዘለዋ ዝፍለጥ ኮይኑ ሱዳንን ግብፅን ካብ ፈለግ ኒል ዝረኽቦ ብጽሄት ማይ ከይጎድለን ስጋት ኣለወን እቲ ኣብ መንጎ ዘን ሰለስተ ሃገራት ኣብ ዙርያ እቲ ዝህነት ዘሎ ግድብ ዘተኮረ ዝርባት ክጅምራን ክቋርፃን ብምጽንሑ ሱዳንን ግብፅን ኣብ ተሪፉ ዘሎ ስራሕ እቲ ግድብ ብዝምልከት ግዱድ ስምዓት ክፍረም ድፍኢት ክገብራ ጸኒሐን እየን ይኹን እምበር ኢትዮጵያ ምስል ተጠቃምነት እቲ ተፈጥሮአዊ ጸጋ ከም ዘለዋ ብምግላጽ እቲ ግድብ ነተን ሃገራት ብዘይሓስ መልክዑ ኣብ ምንጫው ሓይሊ ኤሌክትሪክ ከተውዕሉ ምዃና እያ እትገልጽ ለሌቴስ ዓመታዊት ከም ዝዛዘመ ዝነገረሉ ምህናጽ ካብ ዝጅምር ልዕሊ 10 ዓመት ዘቑፀረ ግድብ ህዳሰ ልዕሊ 5000 ሜጋዋት ሓይሊ ኤሌክትሪክ ብምምንጫው ካብ ኢትዮጵያ ሓሊፉ ንጎረባብቲ ሃገራት ሓይሊ ከቕርብ ትጽቢት ይግበረሉ ዝኸበርኩም ተኸታተልቲ ቤን ቲቪ ንሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለ ጽናሕኩም ብልብነ መስግን በብዘለኹሞ ሰላም